کماوݨ والا زیادہ دیر نہ چا۔ سبحان اللہ۔ زیادہ دیر نہ عبادت کیتی کرو سئیں، یا ادھ رات یا اوں کنوں گھٹ جاڳے کرو۔ اللہ سئیں رکیندا ہا، لیکن محبوب ہتھوں عبادت کوں ودھیندا ہا۔ یارو، روز تاں جاڳدے ہن تے اڄ کیہی نندر ہئی سرکار کوں جو سمے ہن۔ سبحان اللہ۔ فرمائے نے روز میں یاد کریندا ہم، اڄ ہوں کوں انتظار ہے، اڄ میں انتظار کرویساں، اڄ میں نندراں کرویساں، اڄ ول جبریل کوں سݙویساں، او جڳویسے تے ول یار کنے ویسے۔ سبحان اللہ۔ حضرت جبریل فرمیندن، جئیں ویلے میں پہنچاں، کونڈی ملی کھڑی ہے، سرکار آرام وچ ہن۔ میں ہݨ آکھیم جو ہݨ کیویں حضور کوں جڳواواں؟ اڄݨ سوچیندا کھڑاں تے اللہ سئیں فرمیندے، عجل یا جبریل، جلدی کر وے جبریلا، کونین دے سرور کوں گھن آ۔ آکھے میں ہݨ سوچیندا کھڑاں، جے دیر کریندا تاں رب رسدے، اٻاہل مچیندا تاں جھڳا مسدے۔ او کونڈا کھڑکاواں تے کھڑکا نمی سڳدا، جھنجھوڑا جسم حضور دا اٹھا نمی سڳدا۔ سݙ لاوݨ ای بے ادبی، کونڈا کھڑکاوݨ ای بے ادبی۔ ہݨ جے دیر کریندا تاں رب رسدے، اٻاہل مچیندا تاں جھڳا مسدے۔ نال مشورہ کیتم، میکوں دل آکھے، جبریلا، اللہ سارا وجود تیݙا جوڑیے نور دا، پر رب تیݙا لب جوڑیے کافور دا۔ معلوم تھیندے ایہو لب نذرانہ بݨیے مدینے والے حضور دا۔ ڳالھ سݨ وے، اے کافوری لب ہن تیݙے، ٹھنڈک اے ہیندے وچ۔ حضور دے قدم نوھی چمیندا، جیں ویلے حضور دے قدم چمیسیں، ٹھنڈک جو حضور دے قدمیں کنوں ویسے، حضور سئیں جاڳ نہ پوسے؟ بے ادبی تاں کائنا تھیسے۔ مسلمانو، جیں ویلے جبریل امین حضور دے قدم چمیندے، شانے والا محبوب ناز نال چادر لہیندے۔ یارو، اڳے تاں مدنی جاڳدے ہن۔ ہک روایت دے مطابق ترائے واری جبریل قدم چمے۔ ہک واری قدم چمیندا ہا، محبوب جاڳدا ہا تے ول سم ویندا۔ سبحان اللہ۔ فرمائے نے ترائے واری حضور سئیں کیوں او چمیندا ریہے، جڳویندا ریہے تے محبوب ول نندر کریندا ریہے؟ فرمائے نے کائنات کوں ݙسݨ چاہندے ہن، او میݙا شان گھٹاوݨ آلے، جبریل دا شان ودھاوݨ آلے۔ آہدو مدنی خالی بشر اے، جبریل نوریں دا سردار اے۔ ݙیکھو ہا وے، نوریں دا سردار میں محمد دے قدم چمیندا پئے یا کائنا؟ حضرت جبریل فرمیندن، جیں ویلے ہک قدم کوں بوسہ ݙتم، چس جو آئی ہے، میں آکھیم اے ٻئے قدم کوں چم نہ گھناں۔ بھلا پچھݨ آلے پچھے، جبریلا، جنت وی ݙٹھی، عرش وی ݙٹھی، عرش دیاں شاناں وی سݨیے نی، جنت دیاں شاناں وی سݨیے نی، آب کوثر دیاں شاناں وی سݨیے نی۔ سئیں ساریاں نعمتاں رب دیاں ݙٹھے نی۔ ݙساں تیکوں کتھ مزہ آئے، حضور دے قدم جو چمے نی، چس آئی ہے یا کائنا؟ اڄ وی آواز آندی ہے، جبریل آہدے، نہ جنت، نہ جنت کی کلیوں میں دیکھا، مزہ جو محمد کی تلیوں میں دیکھا۔ فرمائے نے جتنی چس حضور دے قدم چمݨ اچ میکوں آئی ہے، جنت اچ کائنی آئی۔ جیڑھے ویلے جبریل قدم چمیندے، شانے والا محبوب ناز نال چادر مبارک لہیندے۔ فرمائے نے کیویں آئی وے جبریلا؟ آہدے کیویں نال پیا جیویں، کائنات دا سرورا، شالا لکھ لکھ پیا تھیویں۔ سئیں اتھاں رب انتظار اے، تہاکوں اڄݨ ای نندر دا خمار اے۔ سئیں جلدی تھیوو تیار اے، رب توں سبحان اللہ۔ سرکار فرمیندن، اچھا ڳالھ سݨ، اڄ عرشیں والا رب پیا سݙیندے، پتہ ہے، ونڄݨ ہوندے اپݨی مرضی نال تے ولݨ ہوندے ہوندی مرضی نال۔ پتہ کتھ کتھ ویندوں تے کݙاں رخصت پیندوں۔ ڳالھ سݨ، اتنی موکل تاں ݙے، میں ابوبکر کوں تاں جگوا گھناں، اپݨے سڄݨیں کوں تاں بھاکل پا گھناں۔ او ستے پن، میں ٹر ونڄاں، متاں جاڳن، ݙیکھن تے میݙا بستر خالی ہووے، میݙا منبر خالی ہووے، میݙا مصلیٰ خالی ہووے، متاں روون تے آکھن، نوم ہئی نہ رنگ منجھیں دی، جھوک اڄاڑ ݙسے ہی ݙیندی، ٻیلا تھیا ویران، تھی بے آس ریوسے، جئیں بن ہک پل مول نہ وسے، او باقی آئے کرݨے قصے، واہ تقدیر دا شان، کیا ہا کیا تھی ڳیوسے۔ فرمیندے میکوں سڄݨیں کوں جڳواوݨ ݙے، حضرت ابوبکر تے عمر کوں بھاکل تاں پاوݨ ݙے۔ حضرت جبریل ہتھ ٻدھ آہدے، کریما، رب دے انتظام پکے ہوندن، کچے نی ہوندے۔ سئیں، اڄ والی ذمہ واری اساں چائی کھڑوں۔ سئیں، جے توڑی تئیں محمد واپس آوݨا کائنی، دھرتی تے کہیں پاسا وی ولاوݨا کائنی۔ حضور فرمائے، اچھا، چلو حضرت بلال کوں تاں اٹھاوݨ ݙیو، او اٹھسے، پاݨی چیسے تے میں محمد کوں نماز دا وضو تاں کرویسے۔ حضرت جبریل آہدے، سوہݨا، ہݨ تاݨی تھوڑے وضو کروائے۔ سئیں، اڄ والی ساری نوکری اساں منوائی کھڑوں، وضو والی نوکری وی اساں اپݨے ذمے لئی کھڑوں۔ فرمائے، کوئی فرشتہ کوزہ پیا چیندے، کوئی مدنی دا تھال پیا چیندے۔ حضور وضو کریندے ویندن، فرشتے تھال اچ پاݨی پیندے ویندن۔ سبحان اللہ۔ اے رضوان جنت، جیڑھا جنت دے دروازے دا مالک ہے، فرمائے نے اوہو ہی حضور سئیں کنے حاضر تھیا۔ سبحان اللہ۔ حضور سئیں فرمائے نے، توں کون ہیں تے کیا کم ڄاݨدیں؟ آہدے، کریما، میں رضوان آں، اٹھئی بہشتیں دا نگران آں۔ وے یار، ایݙے کیوں آئیں؟ آکھے، سئیاں، تہاں وضو فرماوݨا ہے، میں